السلام علیکم ورحمت اللہ امادر پاکستانی مہمان تو بچہ جا رہا چھو تم آدھر شاہد ہے تم آدھر کچھ کتھا بول رہے تم جو جگہ شنو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلم تم میں سے بہترین شخص ہوئے جو قرآن سیکھے اور دوسروں کو سیکھائے فرماتے ہیں کہ جو قرآن کی ایک آیات کو سیکھتا ہے تو اللہ رب العزت اس کو سو رکعت نفل کی اجر و ثواب دیتا ہے فرماتے کہ جو قرآن شریف ناظرہ پہ پڑھتا ہے تو قیامت کے دن ان کے والدین کو ایسے تاج پہنایا جائے گا کہ اس کی روشنی سورج کی روشنی سے زیادہ ہو سبحان اور فرماتے کہ جو قرآن کریم کو حفظ کرتا ہے اور حلال کو حلال جانتے اور حرام کو حرام جانے تو اللہ رب العزت قیامت کے دن ان کے والدین کو دو جوڑے ایسے پہنائیں گے کہ اس کی قیمت پوری دنیا پوری نہیں کر سکے اور ایک روایت میں آتا ہے کہ اس کو کہیں گے یا ان کے والدین کو کہیں گے کہ جنت کے درجوں پہ چڑھتا جا اور یہ حافظ قرآن، قرآن پڑھے گا جب قرآن ختم ہوگا تو وہی آخری درجہ اس کا ہوگا یعنی اوپر والا مقام اللہ رب العزت دے گا اور ایک واقعہ ہے جو مولانا صاحب فرماتے کہ ان کو بھی طالب علم کا واقعہ سناؤ تو کچھ طلباء تھے وہ مسجد میں رہتے تھے اس مسجد میں وہ طلباء ایک شخص تھا وہ ان کے لیے کھانا لاتے تھے روٹی لاتے تھے گھر سے تو وہ کانا لاتے تھے اس کا طلبا نے اس کا نام رکھ دیا تھا بینس جموس بینس موش تو, موش موش تو, موش موش تو وہ ایک دن وضو کر رہا تھا اور یہ طلبا نے اس کو نہیں دیکھا اس شخص تھا تو یہ آپس میں کہنے لگے کہ بھائی یہ جموس ہاں یہ, نش نش یہ ابھی تک کانا نہیں لائے تو اس نے سن لیا وہ ناراض ہو گئے ناراض ہو کے اس نے کہا میں آئندہ کے لیے ان طلباء کے لیے کبھی کانا نہیں لاؤں تو وہ جب رات کو سویا خواب میں دیکھا کہ قیامت کائم قیامت میں اللہ نے فرمایا کہ مجرم لوگ الگ ہو جائے اور نیکوکار الگ ہو جائے یہ نیکوکار میں ہو گئے یہ طلباء یہ جنت کی طرف جا رہے تھے اور یہ خواب دیکھنے والا کہتا ہے کہ میں دیکھ رہا ہوں کہ یہ ابھی مجھے بلائیں گے لیکن اس وجہ سے مجھے نہیں بلائیں گے کیونکہ میں نے رات کو اس کو کانا نہیں بلایا ہاں یہ تو مجھے نہیں بلائیں گے تو ایک طالب علم وہ جنت کی طرف جا رہا تھا اس نے پیچھے پیچھے دیکھا کہ وہ بینس تو کر رہا ہے ہاں جو بینس ہم <laughs> آپ کو ساتھ لے جائیں گے جنت تو وہ, وہ بھی چلا گیا تو اس کی آنکھ کھل گئی ڈارک اور اس نے کہا کہ ڈارک کانا تیار کیا اور اس کو سامنے پیش کر دیا تو یہ طلباء کی فضیلت میں ہے کہ طلباء اگر آپ کو برا بلا بھی کہے کہنا نہیں چاہیے لیکن کہے اللہ اس کو بھی میں ماں فرما دیتے وہ طلباء کے بڑے درجے تو اللہ اس باتوں پر مجھے بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے اور آپ لوگوں کی بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے اور سب سے بڑی بات یہ ہے کہ یہ جو ہم دین کا کام کر رہے ہیں فض نازرہ یہ اخلاص کے ساتھ صرف اس نیت کے ساتھ ہو کہ اللہ کی رضا کے لیے

এবং যখন কালকে আমাদের আল্লাহ তালা তাদেরকে বলবে এ করো পর এবং উপর উঠতে থাকো এবং সে যত আয়াত পড়বে তার স্তর তত উপর উঠবে এই মর্যাদা বলতেছিল যে মাদ্রাসার ছাত্রদের কতটা মর্যাদা তো এটা বলতে গিয়ে একটা ঘটনা বলল তো এক মাদ্রাসার এক বাবুরচি ছিল তো কে ছাত্ররা দুষ্টামি করে তার মহিষ বলতো ভেস বলতো তো একদিন খানা দিতে একটু দেরি হইছে তো ছাত্ররা বলতেছে ওই দেখো মহিষ আসছে তো এটা আবার বাবুরজি শুইনা খেলছে শুইনা তো এখন রাগ করছে রাগ কইরা বলছে যে আজকে রাতে তাদের খাবারই দিব না এখন খাবার রাতের বেলা দেয় নাই তো সেদিন রাতে ওই বাবুরজি স্বপ্ন দেখছে যে সবাই জান্নাত জাহান্নামে যাইতেছে তো ওই মাদ্রাসার ছাত্ররা তারা জান্নাতে যাইতেছে এখন ওই যে বাবুরজি সে তো পিছনে রয়ে গেছে তো এখন সব বাচ্চারা যেতেছে ছাত্ররা একজন একজন বলতেছে যে পিছনে তাকে দেখে যে ওই ভাইস যে বাবুর সে পিছনে তাকে বলতেছে যে তুমি পিছনে তখন সে বলতেছে যে আমি তো তোমাদেরকে খানা দিই নাই এই জন্য আমাকে আল্লাহ তালা জান্নাতে দিতেছেন তো পরে সে আল্লাহ তালার কাছে বলছে এবং তাকে আল্লাহ জান্না জান্নাত দিয়ে দিছে তো এটা তারা বুঝাইলো যে মাদ্রাসার ছাত্ররা এরকম যে তারা নিজেরাও দামি এবং তাদের সাথে যারা ভালো ব্যবহার করবে তারাও দামি হবে এই জন্য সবসময় নিজের পড়াশোনাকে খুব দামি মনে করা এবং আমি হাফেজ হব মাওলানা হব আমার এখলাস যেন ঠিক থাকে একমাত্র আল্লাহ তালার জন্যই করবো কোন দুনিয়া কামের জন্য না একমাত্র আল্লাহ তালার জন্য আল্লাহ তালা আমাদের সবাই কামল করতে হবে সালাম দিয়ে দিলাম আছে